دوستا و قومای گل سلام پیشین که در واپس از وقت طرف خانه رفتم گفتم که یک چیز دیگرم که است قد شما که است کم डिस्कस करना मतलब शेयर करना मैं रिसेंट सैलाब की अज़र टाउन शुदा दौरान सैलाब मैं कोशिश कदम कि एगो कमेंट ना करम रीज़न को मालूमदार अच्छा कि एक मर्दों की मुसीबत است ذهنی مردم که است دزی مشغوله که یک گروه مردم بیخانه شدن دیگه بجلی گیس اینترنت سرویسات آن دیسرپت شدت دیگه قیمتای آرد بال رفته قیمتای گیس بال رفته دیگه هم خاطر هم اقتصادی طور پر مردم هرت شدن بعض مردم بیخانه شدن دیگه بعض هم خاطر مناسب نبود که ما گو کامنت پاس کنم و حقیقت این است که مطلب ما باید بگم که آقای قادر نایل ما خوش آمد مطلب بودن اینوالو بودن منی چیزش یک نماینده مو که در بروری داره مطلب یک MP ما مطلب تا کلان حد راضی ام از کارش که در نظر از ما خوب کار کردگی یک جوان لیدرشپ است بهرحال ما در سیاسی نظریات ناش کار نداره می که مطلب برای قوم خدمت نه هر کس در هر پوزیشن که خدمت نه قابل قدر است مسئله سیلاب که ما می‌خواستم دوبارهش کامنتری بدم و کامنتری بود که تمامی از ما کس نوٹ کرده که سیلاب که مادت خاص طور پر طرفی بالنا بروری که مادت بلاک نمبر 1 مگه بخال کست شیرازی پیشم مادت زیالا سیلابا دیگه شما وش کردن که باجری که ورده تقریبا قدر نسبی دیوال کست باجری اینا کست ورده پورا چند گلیر دیگه باز امزو خاطر آو لیول چه بسیار بال رفته چر که باجری پت خود کلو ورده دیگه مطلب گلیا کست پرکتیکلی مین روड پرکتیکلی شیله کست جوش و در مقابل ازو پیش امامباره رضوی یا تینه بروری والا امامباره که میگه آقای مبلغ والا امامباره که میگه ازو تار شیلر فول روड فول کست آو برده فول کٹه چیزا کدن بلکه اونجا وشنه که کم به ترانسفارمرم تا پر دیگه خانه مردوار دیوالاش چپا کده مین روड کست فول پورا سیلاب برده گو مطلب تمامی خبره کی گاه کست اینجی رای آو بوده دیگه سیلاب گام میں ماده چند دفعه مادم تا کٹ کٹ سیلاب یالم مای وزن جو بال کرخسر ڈیم است کہ اینی ٹائم میں تنا فل کٹ اف فلڈنگ شنه یا کوئی خل ڈیمیج کار نشته ڈیم ثابت مطلب تر خرابی اور خدا نہ خاسته گ ڈیم چیزش نه خو بس لیولی تباہی چیزش کسته بسیار کلان پیوانم خود سولوشن وایز کسته سولوشن مطلب یک مطلب است کار حکومت لیکن کم سے کم مردم خبر باشه که چیز میخوای تو کسته برای فیوچر از نماینده کسته از حکومت یا خودون مردم اگر گو کار میخوای برایش کنه مطلب تو چطور میتونی کنی یا خو مطلب خانه جوړ شته روड جوړ شته شما نمیتون خانه مردم خراب کنین روड خراب کنین یا خو جوړ شته بزرای سیلاب برای فیوچر کسته چیکار شده میتونه در پوره جای دنیا کسته می شهر که ما میشتم کلو بارش میشه دو دانه دریا یک جایی که من یک دیگه کسته ملاو میشن دیگه اینجا کسته 2006 یعنی تر یک فلڈنگ کسته کلان مادت لیکن वो एक بسیار रेयर इवेंट है खो मनी जी कस्ता अक्सर इन फुल चंद रोज़ बारिश में फुल शदीद बारिश आमशन लेकिन सैलाब ना मार रीज़न इस खातिर जिया कि मतलब मैनेजमेंट सिस्टम शिकस्त सही ना आल बरोरीम कस्ता सोल्यूशन ची ये अस्ता कि मतलब रोड बायत कस्ता फुल कंदश ना फुल डीप शेला और जोश ना बजू कंक्रीट शुना फुल कट्टा डीप लेवल डीप बजू कस्ता कंक्रीट बस बले सर जो पोश ना बस बले सड़क जोश ना यानी शेले डीप कितना यमजू गलिया की मनीष संग मदद सैलाब मदद इर अगर ना तो हम कंदश ना मनीष फुल कट्टा कंक्रीट शेला जोड़ना तो मरियाबाद शेला दर व बले सर जो कस्ता कंक्रीट शुद्ध रोड शुद्ध चंद फ़ायदा दर एक अर्च खस की सैलाब पाया बले रोड ही नहीं है ताम अस्ताम वरा खाना कस नुकसान नहीं मेरसा हो दियोम फ़ायदे शेस्त कि ताराई बिजली तमाम चीज़ शुम कस्ता तय ज़मीन मोरा अज़ बने शेला दिगा बाज़मज़ु खातिर कस्ता शुमो ज़रूरत ना शिकता रोज़ार कस पैखानेश बंश द शेलर भी कना रोड कंदा कना तार बिजली बिल गैस तार बिजली टेलीफोन इंटरनेट पाइपी गैस तमाम कस्ता अच्छे ज़ामोर खातिर ज़रूरत कंदोइद नमशा मेंटेनेंस इज़म शगर सुबह गो नौ टेक्नोलॉजी हमार कि ज़रूरत चित की कनेक्शन आर बोरे बाज़म स्ते चीज़ाम एनी अंजु खातिर डिमांड
مردمای زراتاون باید باشه که طی سړکای خورنا باید کس دیپ کندش نشیله شیله تایپ جوړ شه. پوره دنیا می ترسته هر شهر اونمی شهر از مومست چند شهر دیگه که ما رفتم می تر تقریبا یا لبی سړکا فول کټه کټه شیله مطلب جوړ کردن شیلا قدیگ کنکت از بلی روड تو نمیگن خالی یک سر دکانه مین هول شما میگه تجربه پاکستان هم سیستم است لیکن منی از زراتاون مو زیری پایپ کشی کوشش نکی آور ببره پایپا نمیتونه کسته پایپ برای آو پیخانه سی است لیکن برای آو سیلابی نه همزو خاطر باید کسته نه که حکومت باید نمایندهش پیش حکومت باید دیگه چیزا کنه مردم دیمان شنمی باشه پلین شنمی باشه دیگه که از پیش حکومت بجٹ کنده کنه انتر مطلب اگر پوریش نمیتن کم گلی جور شنه سیستم کسته منش کسته یکی دوم سنگا کی این جماعت دیگه ای باجری کسته شما اگر ویدیوار کی مطلب نشر کرد ما کی توف کن که مطلب مو دره که مطلب موری د کرخسه کنیکت میشه مطلب از بایپاس گرفته تا انترنسی کرخسه را کسته تانمش تو کن شما کسته فول کلان پیمانه کسته فول کټه غار د دې سنس کې مطلب فول شیله ور جوړ کړ مطلب تام سنگار از اون چې کسته اوی سیلابی از اونجا وردت امو سنگار کسته پورش ده گلیای زراتاون کسته دم کرد سولوشن چیزه تو یعنی ایریا که ما هستم خو یا مطلب بله کوواش مخ شمور نشود دادن نمیتونم چرا که بارش دار کم در آموشه لیکن اونون چه دریای خو یعنی درختار شما میگن مطلب یک زمانی کو که اینجا بوده گرد برد درختار مردم پریش کٹ کرده بوده تازه که مردم اینجا آبادیش میکرد باز امزو خاطر فلڈینگ بوده باز مردم کسته چیکار کرده از چر که کلو فلڈینگ شده کلو سیلاب ماده باز مردم فهمیده که اینجا تو باید قدر درخت کنی اگر تو مطلب درخت کشنی حتی که اگر درخت تو 5% 10% یک ایریا باشه که است تقریبا فلڈینگ استور تا 40-50% شرکت کنترل نه یعنی ما تو نمیگم 100% ایریا یعنی 5% 10% حتی که اگر درخت کور باشه میتونه که است نیمی فلڈینگ استور چیزی شرکت رو کنه فلڈیت نکنه وجهش است که درخت تون میگن مثلا رنگ چتری وری است بارش که بالمونه درخت چیزا کسته درخت رنگی چتری و بارش رکسته سلو بنه بارش خطر رفتار چستی همشه بس تا ریشای درختا ریشای جڑی بوٹی حتی که درختم نواشه جڑی بوٹی ساده هم کسته بزو چیکار نه که ریشای زو کسته اور ابزار بنه چرا که زمین رونا ریشه د منی زمین که مورد د غول از نه گیپ میره بس او بارش کسته زیاتر جذب مشه منی زمین کسته وही تر اول خو سیلاب مقدارش کم منه مطلب بله زمین کسته تر فلش فلڈینگ مگئی که مطلب اگر درخت اتنا واشه جڑی بوٹی اتنا واشه دیگاو که ما او د منی زمین جذب اتنا شم تر بله زمین کسته تر موره او ام زایم شم کسته سیلاب میره و تباہی میشه دیگه همزو خاطر برایزی که مطلب مزید دم را کسی تر سنگان نه باید کسته ایریه که از چیز است از پیش بایپاس روड بایپاس اونا تمام زمین محکمه جنگلات دیگه تا خود کر خسر هر چقدر کی زمین هر چقدر کی درخت جڑی بوٹی کشت میتنن کشت چنه باید بریزی کسته آواز بالکن بریز کسته دیماند کن که درخت خو مطلب کاست چی بسیار کم او قص کټه کاست نه که حکومت از پیش کن صرف حکومت منظوری ورچر که زمین محکمه جنگلات مردمان خودون چی ببره درخت کشت کنه جڑی بوٹی کشت کنه دمرار منی چیزار کسته و هر کس خود خوب ببرم تا که مریابات باکلو او مدعو به خوبی از این میشه اول خو یک کلانی سه بارش رکست ابزار منه خو اگر این کیس بارش فول زیاد شنه که درختانه تنه زمین فول سیچوریت شنه بارش هم شنه بارش رای شرکست روک چیزر سیلاب رای شرکست سلو منه رفتار شد بزی سنگا اتر کټه غار نمشه مطلب کرخسه خو چینالیش فول کټه غار جوړ شنه سنگ منګ است نه بوبره د زرکان ده این سنگار کسته نه دمراش روک نه چرکی درختا کسته دمراش بیریر جورم رفتار در سلونه خانهشم تبانه میشه و باجرینه ما گلیاش مرکسته بند نمونه و اگر این کیس خاص فلڈینگ شونه که دیم میم خدا نخواسته گورد میدان شونه او اول جڑی بوٹی درختار کسته موبره کندن از ریشش کندن موبره دم برار جای کسته پساو منه او کسته خود چی ریزه دیم جورنه او تر کسته رفتاری سیلاب روگ نگه خدا نخواسته دیم هم میدش ندم راز نگر درخت و جڑی بوٹی بود
یک بلوک خانه بچاو میشه ولی یا روڑایشون کسته بچاو میشه دیگه. این یک دو گپ بود که ما میخواستم قد دوستا قوما بگم. امید من که مطلب مفید باشه. مطلب درخت کشت دو دم رای فلدینگ همین که فلد که منه از رود بایپاس گرفته تا کرخسر درون چه هرچی قصد درخت که ورن یقین کوی از ارکان بسیار اسکلان تبایای فیوچر برایشون کسته بچاو من. و دیگه همی که مطلب همی رای سیلاب را خوش کردن تمامی ویدیو کردن خبرن کدام گلی سیلاب ماه سیلاب که مادت امینار کسته رای سیلابیر کسته تای روड خو روड روड کندن تن تای روड کندش نه برش کانکریت والا کسته شیله جوړ شي بسرش بنش نه بلش کسته روड جوړ شي. در نظر از ما کسته اینی دو دانه چیزا کسته شما میتونه از فلد منیجمنت کسته یوز کن. برایشون تشکر.